السلام علیکم دوستو، تہاں ݙیہدے میرا یوٹیوب چینل شعیب ملک تے آ ڳئے ہاں تہاݙے نال۔ تے اڄ ہک نواں ولاگ گھن کے آیاں۔ تے ولاگ وچ ہسݨا نہیں، ہسݨا منع ہے۔ تے ہور کمنٹ اچھے اچھے کیتے کرو تے سبسکرائب لائک کیتی ڳیا کرو۔ ہور تساں خوش خاص ہوسو تے ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ دا کرم و فضل ہے کہ بارش تھئی ہے تھوڑی تھوڑی تے فصلاں جیڑھی ہے نا، قیمتی فصل آباد کر ڳئی ہے۔ اے میرا چھوٹا شنا ہے، چھوٹے شنا رزلٹ کہنے۔ اپݨا ناں تاں ݙساویں ذرا۔ احمد۔ اے میرا چھوٹا سنگی ہے احمد۔ احمد اڄ اس نیٹ تے ویݨا ہے کونا ویݨا؟ نہ، نہ۔ نہیں ویندے؟ چلو یار، نہ ویندے یار۔ میرے بہت سارے سنگی باقی ٻیٹھے ہن، انہاں دی ویڈیو بݨانے آں، ولاگ زبردست بݨیسی۔ تے 4-5 منٹ دا ولاگ بݨانے تے ولاگ دا بس کرساں چا۔ رب دی رضا دے وچ رہݨا سکھیا، رب کہل کہݨ نال ماں کہݨا سکھیا۔ رب دی رضا دے وچ رہݨا سکھیا، رب کہݨ نال پہلا ماں کہݨا سکھیا۔ آ میݙا دلدارا، میݙیاں سینگیاں دا سردارا۔ آ لالا خیال خیرے۔ نہیں، نہیں۔ لالا خیر ہی آئے۔ نہیں۔ اللہ سکھی رکھے اوئے چند ٹوٹا۔ ٹوٹا کس نے؟ چند ٹوٹا۔ ٹوٹا کس نے؟ چند تیں ݙٹھا یا؟ نہیں۔ ربی چند چند سے کوئی اشارہ اچھا ہوتا ہے، کوئی اشارہ غلط ہوتا ہے۔ چند کو دیکھ کے قرآن پڑھا کر۔ دوستو، ماشاءاللہ کݨک وݙی وݙی تھی ڳئی ہے۔ ہسدے رہو تے وسدے رہو۔ چرسی چرس بھرے، اکھ میرے ڈھولے کوں ݙکھیاں تے ترس کرے۔ اچھا دوستو، اے میرے دوست ول سارے دوست خوش باش ہوسن، خوش باش ہوسن۔ تے ایاں ولاگ دا کرنے اینڈ، تے ملدے ہیں نیکسٹ ویڈیو۔ اللہ حافظ۔